مرحبا بكم فيديو جديد. الفيديو هذا بالنسبة لجماعة ليزيميكو. اليوم إن شاء الله باش نعملو فونكسيون افين بار انترفال كيف تشوف معايا. تو دابور دوزيام ايكو. باهي، متنساوش تعملوا ابوني للشين وبارتاجيوها مع صحابكم. نقراو l'exercice مع بعض. Soit f la fonction affine par intervalle définie sur l'intervalle moins de 8 par f de x égale à x plus 1 si x supérieur ou égal à moins 2 inférieur strictement à 1, moins 2x plus 4 si x supérieur ou égal à 1 inférieur à 4, 1 sur 2x moins 6 si x supérieur ou égal à 4 inférieur ou égal à 8. Alors, allez tracer la représentation graphique de f dans un repère orthogonal OIJ. Tout d'abord, je dois tracer le tableau des valeurs. Bon, on est le x, il est l'antécédent, x est l'antécédent, f de x l'ordonnée. Bon, le je dois tracer la courbe de f dans l'intervalle moins de 1. Et dans l'intervalle moins de 1. Alors, je dois prendre deux valeurs de l'intervalle moins de 1. Je vais prendre deux valeurs de moins de 1. Je vais deux valeurs simples. Le moins 2. On a par exemple 0. ما ناخذوش خاطر اوفير. الور في الموان دو 1 تبع معي في الموان دو 1 باش نكتب الفونكسيون هذه. بون موان 2 بلس 1 صافي موان 1. 0 بلس 1 صافي 1. في الموان 2 عندي موان 1 في 0 عندي 1. باهي، بعد هنا عندي دو بوان. البوان الاولى اللي هي ا موان 2 موان 1. ريتو كيما قلت لكم هذه لابسيس وهذه لوردوني. لو بوان الثانية ب 0 1. هذا في الانترفال الاول ومن بعد هذوما باش نربطهم. بون تو باش تعدل الانترفال الثاني افيك ان اوتر كولور لو روج باغ اكزومبل اللي هو الانترفال 1 4 وفير. ناخذ ريت الان باش ناخذ تو لهنا ريت الان هذا ما خذيتوش لهنا باش نكون متاكد اللون هنا او ايجال هنا اوفير دونك هنا او ايجال هنا اوفير دونك هنا او ايجال. بون الان هنا نجم ناخذ خاطر فيرمي دونك باش نكتب الفونكسيون في الان موان 2 فوا 1 هنا باش نعرف الان جو دوا رومبلاسي لو اكس هنا بار 1. موان 2 فوا 1 صافي موان 2 موان 2 بلس 4 4 موان 2 صافي 2. الور ici مازال لي ناخذ فالور اخرى ديزولي نسيت. بون je peux prendre par exemple le 3 moins 6 هناك si x égale à 3 f de 3 تنقل هنا 3 باش نعمل f de 3 3 موجودة لهنا 3 موجودة لهنا. هذا نجم نكتبو عبارة الانترفال 1 4. بون 3 donc moins 6 plus 4 ça fait moins 2. Et enfin 4 8. Bon, alors في ال 4 8 باش ناخذ لو 4 ناخذ لو 8 ولا لو 8 puisqu'il est fermé ici. Bon, في ال 4 4 sur 2 ça fait 2. 2 moins 6 ça fait moins 4. هذا باش نخدم بهذي. في ال 8 8 sur 2 ça fait 4. 4 moins 6 moins 2. بون هكا كملت التابلو دو فالور بتاعي. هذوما نسميهم البوان هذومية باغ اكزومبل هادي نسميهم مثل بون سي 1 2 و دي 3 موان 2. وهوني le E 4 moins 4. Le F 8 moins 2. Le point هذوما
Le point A et B appartient à la représentation graphique de f dans l'intervalle -2, 1. Et C1,2 et D3-2 appartient à la représentation graphique de f dans l'intervalle 1,4. Bon, E4-4, F8-8 appartient à la représentation graphique de f dans l'intervalle 4,8. Bon, la représentation de f B في -2, 1 هي fonction affine, donc c'est une droite. باهي نعملو توا représentation تاعنا. باهي je dois tracer la représentation graphique de f. بون نبداو في الكونستركسيون تاعنا. قلنا المرة الأولى باش نكتبو في الانترفال -2 حتى يكشل 1. الانترفال هذا هاكا في الانترفال -2 حتى يكشل 1. بون معناتها هذا دونك باش ناخد دي فالور في البارتي هذا، وانا ديجا خديت -2 وخديت الزي 0. معناتها المرة الأولى باش نكتب في الانترفال هذا. بون قلت خديت -2 في -2 عندي -1 في -2 في -2 جي -1 معناتها في -2 جي -1. Bon. Je dois changer le couleur. سامحوني ما عنديش لوجيسيال نرسم بيها، ما جيت باش نفسر. في -2 -1 هذه البوان A. البوان B اللي هي الكوردوني نتاعها 0 1. البوان B هو 0 في 0 1 معناتها هذه البوان B. Bon, je dois lier les deux points هذوما. قلنا في 0 1 حطينا البوان B. من بعد في الان عندي 2. في الان عندي 2. بون هنا في الان وهكا نجم نكمل ليماج دو 1. باهي في الدو هذه البوان سي اللي هي في الان 2. باهي الدي بون في الان 2 والدي هي في 3-2 في 3-2 معناتها تو باش نخدم عبارة في الانترفال الثاني اللي هو 1/4 معناتها في الانترفال هذا. خذينا الان وخذينا 3. بون تو في 3 قلنا -2. هذه البوان دي. كان تلاحظوا في الدو عندي 0. باهي باهي تو في الكات عندي -4. هذه البوان 4 هوني -2 هذه -3. هذه -3 باش نكمل نرسمها. وهذه -4. في الكات عندي -4.
دونك هذا راهم لاصق في بعضهم. هذا لهنا لو بوان نتاعي A B C D. دونك هذه راهي لاصقة في بعضها. طب يلزم هذوما ألينيي معناتها دي بون A B C D. بون هذه لو أو. ومن بعد في الويت في الكات موان كات في الويت موان دو. في الويت موان دو الله غالب ما عنديش لوجيسيال نتاع بس انا جيت نفسر لكم. باهي وهكا عملنا الكونستركسيون تاعنا في الانترفال موان دو 1 بعد في الانترفال 1 4 وبعد في الانترفال 4 8. باهي في الويت موان 2 في 4 موان 4 كان تلاحظوا لهنا في الانترفال هذا نجم ناخذ 6. دونك كي ناخذ باغ اكزومبل 6 سامحوني 6 يلزم 6 اللي هي في الانترفال هذا 6 اللي هي في الانترفال هذا 6 x 6. donc 6 sur 2 ça fait 3 3 moins 6 moins 3. donc في 6 moins 3 هاي خدمتنا. donc في 6 moins 3 فهمتوا علاش رسمت هاي في 6 moins 3. باهي هذه هي لا ريبريزونطاسيون تاعنا لا ريبريزونطاسيون غرافيك دو اف. كل انترفال ناخذ منه دو بوان ونربط بعد يبقاو لي كيما نقولوا لي زيكستريميتي نعمل ليماج نتاعهم ونربط دو بوان هذه بالان. باهي بون جيست رومارك لهنا ينجم يسألني كيستيون يقول لي quel est l'ensemble des définitions de la fonction f. شنو هو l'ensemble des définitions de la fonction f. هاو l'ensemble des définitions من moins 2 هايكا هو moins 2 8 سامحوني. l'ensemble des définitions هو moins 2 8. par définition شنو هو l'ensemble des définitions. L'ensemble des définitions, c'est l'ensemble des réels x qui ont une image par une fonction f. Et je n'ai l'ensemble des réels x اللي عنده image par f. هو من moins 2 حتى معناتها هما l'ensemble des définitions هو moins 2 8. n'importe quel x في الانترفال هذا في moins 2 8 نجم نعمل l'image نتاعها par f. معناتها l'ensemble des définitions اللي نرمزوا له بالدي اف هو moins 2 8. خذ باغ اكزومبل هنا 0 بون 0 موجود لهنا نجم نعمل ليماج نتاعو بهذه 0 بلس 1. خذ باغ اكزومبل 4 موجود لهنا هيك او ايكال. دونك 4 نجم نعمل ليماج نتاعها لهنا 4 sur 2 2 moins 6 moins 4. باهي خذ باغ اكزومبل 2 موجودة لهنا باش نعمل ليماج نتاعها هيك 2 موجودة في الانترفال هذا. معناتها لونسومبل دي ديفينيسيون كيفاش نخرجو هو موان 2 1 يونيون اتحاد نقول واحد هو موان 2 1 يونيون 1 4 يونيون 4 8 اللي هو الأصغر واحد الأكبر واحد. لهنا فرمي دونك يبقى فرمي كان جا أوفير يبقى أوفير. دونك موان 2 8.
فهمتني ولا؟ كان جيت لهنا في الموان دو لهنا ما هياش ويكال، دونك لهنا تجينا اوفير. لهنا في الموان دو فيرمي، أصغر وحدة موان دو والشيرة متاعها فيرمي، هيك موان دو فيرمي، وأكبر وحدة 8 فيرمي، دونك رينيون ناخو أصغر وحدة وأكبر وحدة ونشوف فيرمي والأوفير. كان جيت لهنا أوفير دونك هذه بتجينا أوفير. باهي كونسيرنون لو سونس دي فارياسيون ولا الفارياسيون متاعنا، شنو هي الساعة كي يسألني على الفارياسيون دين فونكسيون أون جينيرال، يقول لي étudier le sens des variations sur un intervalle I, c'est déterminer si cette fonction croissante, décroissante ou elle est constante. معناتها باش نشوفها croissante ولا décroissante ولا constante. باهي يصير الانترفال باش نخدم عليه par exemple moins de 1. وباهي كي يقول لي مثال déterminer les variations sur son ensemble des définitions اللي هو moins 3 8. يقول لي déterminer le sens des variations sur son ensemble de définitions, c'est déterminer les intervalles sur lesquels elle est croissante ou décroissante ou constante. باهي أنا مثال باش نسألكم باش نقول لكم مثال déterminer le sens de déterminer سامحوني le variation de cette déterminer le variation de cette fonction. باهي كنا ناخذ الانترفال الأول اللي هو le moins de 1 quel que soit x appartient le moins de 1. الf de x نتاعي هي شنو هي؟ x plus 1. فما قاعدة شنو تقول f de x en général fonction affine à x plus b. إن شاء الله باش تقراو هذه. باهي هي en général نساو هذا هي en général définie sur r. إذا كان ال a positif أعرف راهي ال f نتاعك f strictement croissante si seulement si a معناتها الكوفيسيون ديريكتور strictement positif أعرف راهي ال f strictement croissante strictement. إذا كان ال a négatif strictement négatif أعرف راهي ال f strictement décroissante. إذا كان ال a égale à 0 إذا كان ال a égale à 0 أعرف راهي ال f constante أعرف راهي ال f نتاعك constante. باهي أنا كي باش نخدم في الانترفال الأول اللي هو هذا في الفلاش اللي هو موان دو 1 بالطبيعة في الانترفال موان دو 1. الفونكسيون نتاعي شنو هي في الموان دو 1؟ كي ناخو x appartient le moins de 1 quel que soit x appartient moins de 1 f de x égale شنو هي؟ bon في le moins de 1 ال f de x هي x plus 1 هي x plus 1. باهي شنو هي ال a اللاصق في ال x؟ ال a لهنا هو 1 اللاصق في ال x هو 1 هكا ولا؟ ال a égale à 1 positif strictement alors ال f نتاعنا strictement croissante sur l'intervalle moins de 1. باهي ونفس الخدمة تو سي x appartient l'intervalle هذا 1 4 لهنا هاني ديكرواسونت ريتوها ديكرواسونت ريتوها باز راهي ال f de x لهنا ال a نتاعها نيجاتيف. هاي ال a moins 2x في ال 1 4 ريتو في ال 1 4 ال a égale moins 2 négatif donc ال f décroissante. كي تبدا ال x في الانترفال 1 4 pour tout x appartient à 4 on a f de x égale moins 2x plus 4. بون أنا باش نحط الكولور آخر موان 2x باش تفهموني. هاي موان 2x ريتو ال a نيجاتيف ألور نقول a نيجاتيف a اللي هي إيجال موان 2 نيجاتيف دونك ال f strictement خاطر inférieur strictement هنا دونك f strictement décroissante sur l'intervalle 1 4.
ونفس العملية عاد في الانترفال الآخر اللي هو في الانترفال 4 أنا متأكد هنا هيك كرواسونت ريتوها كرواسونت هيك هنا كرواسونت دونك لقيت الفارياسيون غوش ا دروات من اليسار لليمين شوف من هنا لهنا كرواسونت دي كرواسونت لهنا كرواسونت بادرة الأ بوزيتيف هيك في ال 4 الأ هي 1 sur 2 اللي هو بوزيتيف هذا نقولو احنا ماشي باهي تو قال لي ريزودر ليكواسيون اف دي اكس ايكال 0 f de x égale à 0 autrement dit f de x اللي هي l'ordonnée اللي هي y معناتها y égale à 0 ايش هي معناتها هي كنقول f de x égale à 0 les solutions de cette équation et les coordonnées de points d'intersection de la courbe de f avec l'axe des abscisses. قال لي f de x égale à 0 bon معناتها هنا la courbe de f coupe l'axe des abscisses اللي هو نسميوه احنا اللي هو او اي نسميوه هو coupe او اي l'axe des abscisses بتاعنا اللي هو l'équation y égale à 0 باهي معناتها les solutions de cette équation les coordonnées ما باش نجاوبكم الطلمان les coordonnées de point d'intersection de CDF avec l'axe des abscisses f de x égale 0 وهذا l'axe des abscisses وين يقطع l'axe des abscisses هي البوان هذه حسب ما نذكروا يتعدى من البوان هذه زائد معناتها هما هذه اللي هي نسميها هذه الأولى موان 1 هيك قل لي f de x égale à 0 f égale à 0 autrement la courbe de f coupe l'axe des abscisses معناتها les solutions معناتها هما اللي كل résoudre f de x égale à 0 هي les abscisses de point d'intersection avec l'axe des abscisses. Bon, la question 2, résoudre l'équation f de x égale à 0. Je m'arrête f de x égale à 0. Autrement, la courbe de f coupe l'axe des abscisses. معناتها نكتب لكم هكا باش تفهموني. معناتها f de x égale à 0. معناتها la courbe de f هوني coupe l'axe des abscisses. coupe l'axe des abscisses اللي هو OI. معناتها la courbe de f coupe l'axe des abscisses. coupe l'axe des abscisses. احنا هنا كتبت l'abscisse. coupe OI. Bon. معناتها les solutions de l'équation f de x égale à 0 هما les abscisses de points d'intersection de la courbe de f avec OI. معناتها البوان الأولى اللي هي هذه موان 1 0 والبوان الثاني اللي هي هو يقطع في البوان 1 موان 0 وفي البوان 2 0 معناتها نعاود لكم les solutions de l'équation f de x égale à 0 sont les abscisses des points d'intersection de la courbe de f avec l'axe des abscisses. Le point d'intersection par exemple هي الأولى نعرفوها نسميها k moins 1 0 والبوان الثانية نسميها n اللي هي 2 0. أنا واش قلت هما les abscisses de point d'intersection معناتها le moins 1 و 2 معناتها S dans R
S dans R. هذه الكستيون اللي في au moins 1 2. ان شاء الله تكونوا فهمتوا السيونس بتاع اليوم. ما فهمش حاجه يخلي كومنتير، واللي عنده بارتي مش فاهمها كيف يخلي كومنتير. الى اللقاء.